Salut à toutes mes étudiantes, toutes mes étudiants. Aussi, un grand salut à mes élèves du cycle primaire. Aujourd'hui, au temps de l'épidémie Corona, nous allons faire un bon chemin de travail, ce qui s'appelle le télétravail. C'est à vous de mener le même chemin de téléapprentissage. En nos temps, nous sommes obligés de travailler tous de nos maisons, de faire une recherche obligatoire de la langue française et pour toutes les langues et matières que nous avons déjà étudiées à l'école. Mais la question, qu'est-ce que c'est une recherche? Qu'est-ce que ça veut dire une recherche? Une recherche, c'est-à-dire découvrir, surfer, chercher et faire un effort. Chercher dans les livres, chercher sur l'Internet, chercher dans les magazines, demander aux grands, demander aux professeurs, demander aux parents. Ce sont nos références. Et ensuite, nous allons élever nos recherches sur le site Internet décidé par le ministre et la ministère. Ainsi, vos professeurs vont corriger vos recherches et donner des mesures et des notes. Alors, commençons notre vidéo pour exposer les sujets du cycle primaire, grand primaire et préparatoire. Merci pour votre intérêt. Attention à ce vidéo, ça sera très important pour vos recherches. Au revoir, bonne chance. Salut mes élèves du 4e primaire. Aujourd'hui, nous allons expliquer comment faire la recherche. Pour faire la recherche demandée pour 4e année primaire, numéro 1, écoutez le CD plusieurs fois ou regardez la vidéo. النهاردة هنتكلم عن البحث المطلوب من برايمري 4. البحث هيكون عبارة عن ايه؟ اول حاجة البحث هيكون في الاستوار. طيب انا هراجع الاستوار منين؟ عندي كذا مرجع. اول حاجة هسمع السي دي اللي موجود معانا داخل الاستوار، هتلاقوه في اخر الاستوار من ورا. هنسمعه مرة واثنين وثلاثة كتير جدا. طيب في حد هيقول لي يا مدام انا بشوف السي دي بس مش بفهمها كويس. تمام، هنلاقي فيه فيديو انا عاملاه، هحط لكم الرابط بتاعه برضو، هيكون موجود معانا في القناة بتاعتنا ليزيتوال على اليوتيوب. في فيديو تاني احنا برضو كنا بنتفرج عليه واحنا جوه الكلاس، برضو هتلاقوه موجود. كل ده نقدر نتفرج عليه ونسمع كويس الاستوار ونشوفها عشان نقدر نعمل البحث. نمرو 2، posez les questions de l'histoire pour y répondre. هنحط أسئلة على القصة ونجاوب عليها. زي ايه الأسئلة دي؟ هديكوا اكزامبل وانتوا هتمشوا على نفس الاكزامبل دي وتكملوا من عندكم. quelle est la couleur de la chèvre et des biquets؟ مثلا ايه لون الماعز اللي عندنا جوه الاستوار وولادها؟ هل يا ترى لونهم بلانش ولا نوار؟ نمرو بي، où habitent les biquets et la chèvre؟ أين يسكن الماعز وأولادها؟ ساكنين فين؟ هل ساكنين في بوتيت ميزون ولا جراند ميزون؟ بيت صغير، بيت كبير، موجود فين؟ هل موجود على سور لا ريفيير ولا سور لا كولين؟ هنقدر نجاوب على الأسئلة دي لما نقرأ الاستوار ونسمعها ونتفرج عليها. نمرو سي، où la chèvre va chaque matin؟ أين تذهب الماعز الأم اللي هي المامو كل صباح؟ كل يوم الصبح بتروح فين؟ وبتروح تجيب ايه وبتعمل ايه؟ هنقرا برضو الاستوار هنعرف نجاوب. نمرو 3، écrivez la leçon morale de l'histoire. هنكتب الدروس المستفادة من القصة، يعني القصة اللي قدامنا دي استفدنا منها ايه؟ ايه الدرس اللي احنا استفدناه؟ لازم كل قصة بنطلع بدرس مستفاد. مثلا
اديكوا اكزامبل على الدروس المستفادة من الاستوار بتاعتنا. n'ouvre pas la porte à personne، ان احنا ما نفتحش الباب لاي حد ما نعرفوش. il faut entendre les conseils de la mère، لازم نسمع كل كلام ماما، لان اكيد ماما بتقول لنا كل الكلام المفيد، مش هتضرنا. نمرو 4 relever les termes difficiles، هنستخرج الكلمات الصعبة. وطبعا احنا عندنا في الفيديو اللي انا عملته كل الكلمات وترجمتها، كل الكلمات الديفيسيل الصعبة بترجمتها. فطبعا هنبص على الكلمات دي كويس، وهنبدأ ان احنا نستخرج كل الكلمات الصعبة، سواء انا مترجماها او ممكن نترجمها من على مثلا جوجل، ونكتب المصدر في اخر البحث. نمرو 5 le sujet de recherche les leçons morales de l'histoire. برضو عايزين نكمل بقية الدروس المستفادة من القصة. la mère est tendre، الأم حنونة، متسامحة وجواها حنان كتير جدا، تلاقيها خايفة على أولادها وممكن تضحي بنفسها، زي ما شفنا الشيفر اللي هي المامو ضحت بنفسها وحاربت الذئب، وهي ممكن تكون أضعف منه بكتير، بس هي مفكرتش في أي حاجة غير إن هي تاخد بالها من ولادها وإنها تحميهم. نمرو 6 faites le résumé en 6 lignes، هنعمل تلخيص للقصة تقريبا من 6 ل 8 جمل. برضو هناخدهم من الفيديو بتاعنا، او من عن طريق الاستوار بتاعتنا الاصلية، او من السي، او ممكن نخش على جوجل، هتلاقوا مصادر كتير للاستوار باشكال مختلفة، ممكن برضو نخش عليها ونبدأ ان احنا نلخص الاستوار بتاعتنا في 6 او تقريبا من 6 ل 8 جمل. بعد كده نمرو 7 لي ريفيرونس، المراجع بتاعتي هتبقى مثلا زي لا فيديو، الفيديو اللي انا عملته وهتلاقوه في القناة بتاعتنا لزيتوال على اليوتيوب. لو سي دي دو الاستوار، السي دي اللي معاكو اللي جوه الاستوار. لا فيديو سور جوجل، الفيديو اللي موجود على جوجل، هنلاقي كذا فيديو للشيفر اللي بيكي على جوجل باشكال مختلفة. هنبدأ برضو ان احنا نتفرج عليها ونبدأ نكتب احنا عملنا ريفيرونس منين، المرجع بتاعنا كان انهي حاجة من دول، ممكن نستخدم ال3 كما تشاءوا. Je souhaite vous compreniez bien. Merci votre attention. Attendez-moi la semaine prochaine. Merci. Au revoir.